کلات ءَ سارتی گواتانی کشگ ءِ سبب ءَ شہر ءُ آئی ءِ کش گوراں موسم سک سارت اِنت۔ ترندیں سارتی ءِ سبب ءَ درجہ حرارت چہ نقطہ انجماد ءَ جھل کپتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ درجہ حرارت منفی 2 ریکارڈ کنگ بوتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ گیش گیس پریشر بیگواہ اِنت۔ بلوچستان ءَ تنیگت ءَ 88385 افغان پناہگیر واتر شتگاں۔ واکدارانی ردا داتگیں حساب ءُ داد ءِ ردا بلوچستان ءَ چہ پاک افغان سیمسراں درقانونی درچ ءَ جہمندیں افغان پناہگیرانی واتر روگ ءِ رد برجاہ اِنت۔ بلوچستان ہولڈنگ کیمپس ءَ گوستگیں روچ ءَ 3173 مردم واتر شتگاں۔ درقانونی جہمندیں مردمانی ہلاف آپریشن، 100 ءَ گیش درقانونی دزگیر کنگ بیتگاں۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءُ الآصف اسکوائر ءَ درقانونی تارکینانی ہلاف آپریشن سرجم کنگ بیتگ۔ ایس پی سہراب گوٹھ ءِ گوشگ اِنت کہ 500 ءِ نزیک فلیٹسانی پٹ ءُ پول کنگ بوتگ ءُ پٹ ءُ پول ءِ نیام ءَ 100 ءَ گیش درقانونی دزگیر کنگ بوتگاں۔ حب ءِ دمگ بھوانی ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مسافر بس ءُ رکشہ ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ رکشہ ڈرائیور ءَ ہوار یک زالبولے، یک چکے بیران، شش مردم ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی جام غلام قادر اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین محمود خان اچکزئی ءِ گوشگ اِنت کہ افغانستان مئے یکیں ہمساہگیں ملک اِنت، اگاں آئی ءَ گوں بیپار کنگ بہ بیت گڑا دوئیں ملکانی بیپار گہتر بوت کنت۔ ترندیں سارتی ءَ مردماں دوبر افغانستان ءَ دیم دیگ ناانصافی۔ جسٹس ارشد حسین ءَ اداروکی خیبر پختونخوا ءِ اگدہ ءِ سرا حلف چست کتگ۔ گورنر خیبر پختونخوا حاجی غلام علی ءَ صوبائی اداروکی سروزیر ءِ اگدہ ءِ حلف زرتگ۔ اے درگت ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ جسٹس ارشد حسین ءِ بطور اداروکی سروزیر ءِ تقرری ءَ چہ آئینی ارزش سرجم بوتگ۔ تندور مالکانانی ہڑتال سیمی روچ ہم برجاہ اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ تندور بند بوگ ءَ گوں مہلوک جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ تندور مالکان ایسوسی ایشن ءِ گوشگ اِنت کہ لوٹانی منظوری ءَ داں ہڑتال برجاہ بیت، 25 کلدار ءِ 200 گرام ءِ نان بہا کت نہ کنیں۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ درخواستانی گوش دارگ ءِ نیام ءَ پولیس ءُ صوبائی سرکار ءِ سرا دلگرانی درشان کنگ بوتگ۔ جسٹس عدنان عبدالکریم میمن ءَ ریمارکس ءَ گوشتگ کہ پولیس ءُ صوبائی سرکار گوشاں کہ بیگواہیں مردم مئے گورا نیاں۔ اگاں صوبائی سرکار ءِ گورا نیاں گڑا کجا شتاں؟ بیگواہیں مردم زمین ءُ آسمان ءِ نیام ءَ یا دگہ جاہاں آ پیش کنگ بہ باں۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءِ 16 نوکیں کیس رپورٹ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ گوشگ اِنت کہ ضلع ملیر ءَ ہشت ءُ ایسٹ ءَ سئے کیس رپورٹ بوتگ، ضلع ساؤتھ ءَ دو ءُ ویسٹ ءَ ہم دو ملیریا ءِ کیس دیما اتکگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءِ گوشگ اِنت کہ سال ءُ نیم ءَ ما یوک ءَ ملک ءِ دیوالیہ پن ءِ رکھینگ ءِ کوشش کتگ، راج بچاریت ملک ءِ باندات کئی دست ءَ دیگ بیت۔ چین ءِ وڑیں دوستانی پروجیکٹ پی ٹی I ءِ چیئرمین ءَ منجمد کتگاں۔ ایم کیو ایم پاکستان ءِ سینئر راہشون ڈاکٹر فاروق ستار ءِ گوشگ اِنت کہ دیم ءِ گچین کاریاں ما وتی پچ گپتگیں سیٹاں واتر زوریں۔ کراچی ءِ گیشتریں سیٹاں ایم کیو ایم کٹیت۔ لیب ءُ گوازی ءِ پڑ ءَ کراچی ءِ ورنا موہ دیگ بوگ ءَ اَنت۔ اگاں میرٹ ءِ سرا کراچی ءِ ورنا موہ دیگ بہ بنت، گڑا ملک دیمروی کنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ ارباں کلدار ورچر کنگ بوتگاں، دزانی ٹولہ اسلام آباد ءُ کوئٹہ ءَ سرگردان اَنت۔ 2022 ءَ بگر داں 2013 ءَ بلوچستان ءِ تباہی ءِ نیمگ ءَ برگ بیتگ۔ بلوچستان ءِ تباہی ءِ اصل ذمہ وار ہما انت کہ آ دھاندلی ءِ وسیلہ ءَ 2018 ءَ اقتدار ءَ اتکگ انت۔ نامداریں بلوچ احوالکار لطیف بلوچ بیران بوتگ۔ لطیف بلوچ ءَ بازیں کتاب نبشتہ کتگ۔ آ بی ایس او ءُ نیب ءِ سیاسی چست ءُ ایراں ہم ہوار بوتگ۔ سیاسی اعتبار ءَ آ میر غوث بخش بزنجو ءِ پیروکار بوتگ۔ آئی ءَ انگریزی روتاک ءَ احوالکاری کتگ ءُ آ وش نیوز ءَ گوں ہم چیزے سال ءَ ہمگرنچ بوتگ۔ آئی ءَ بلوچستان ءِ جیڑہانی سرا کرنٹ افیئر ءِ پروگرامے کتگ۔ بلوچستان ءَ کونگو وائرس ءِ کیسانی رپورٹ بوہگ ءِ رد برجاہ ایں۔ گوستگیں 10 روچانی نیام ءَ بلوچستان ءَ 21 مردم کونگو وائرس ءِ تصدیق بوتگ۔ اے سال ءَ 67 مردم ءَ کونگو وائرس ءِ تصدیق۔ گوستگیں 10 روچاں سئے مردم کونگو وائرس ءِ سبب ءَ بیران بوتگ۔ نصیر آباد ءَ درستاں چہ دلوتانی منڈی ءِ بیپاری آڑ ءُ جنجالانی آماچ۔ کونگو وائرس ءِ سبب ءَ بیپارانی گوشگ ایں مارا مزنیں تاوان بوگ ءَ ایں، ہچ وڑیں اسپرے کنگ نہ بوگ ءَ ایں، ادا ہژدری گامگیج چست کنگ نہ بوگ ءَ ایں۔ بیپارانی گوشگ ایں کہ مئے روزگار اے دلوتاں گوما ہمگرنچ آں، اگاں اے درست کونگو وائرس ءِ آماچ باں گڑا مارا مزنیں کچ ءَ تاوان بیت۔ کوئٹہ ءَ زمستان ءِ آہگ ءَ گوں مردماں دیم پہ لنڈا بازار ءَ کتگ۔ سیکنڈ ہینڈ گد مردم زور انت تانکہ اے گران بھائی ءَ چیزے فائدہ بہ بیت، بلے ڈالر ءِ برزی ءِ سبب ءَ لنڈا بازار ءَ ہم نہاداں آزمان ءِ سرا انت۔ ساری ءَ نیزگاریں مردم ہمے لنڈا بازارانی آسرا بوتگاں، نوں ازگار ءُ نیزگار درست ہمے نیمگا روانت ءُ زمستان ءِ حساب ءَ وتی واستا گد زوراں۔ مستونگ ءَ سارتی ءِ بندات بوہگ ءَ گیشتریں دمگ ءَ سوئی گیس ءِ پریشر بیگواہ ایں، گیس ءِ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ ایں۔ چریشی ءِ سبب ءَ ترندیں سارتی ءَ مہلوک جنجالانی آماچ۔ گیس نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ورگ ءِ گرادگ ءُ دگہ کاراں ہم جنجال پیش آہگ ءَ انت۔ خاران ءِ یکیں سرکار ڈیری فارم جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ ڈیری فارم ءِ سپرنٹنڈنٹ ءَ فارم ءِ ٹیوب ءِ مشینری بہا کتگ ءُ چریشی ءِ سبب ءَ فارم ءِ درچک ہم مرتگ انت۔ صحبت پور ءَ تیل ءِ نہادانی کمی ءَ ابید وردنی چیزانی نہاداں ہچ وڑیں کمی نیاتکگ۔ گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ چیزانی امبار کنوک مارا گوں دوئیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ انتظامیہ ءِ ہچ وڑیں کردار نیست۔ ٹھٹہ ءَ گوستگیں 12 سال ءَ کروڑ ءَ کلدار ہرچ بوتگ۔ ٹراما سینٹر ءِ کار انگت ءَ ناسرجم ءَ۔ ٹراما سینٹر ءِ ماڑی ویران ندارگ پیش دارگ ءَ انت۔ ماڑی کچک ءُ دگہ دلوتانی واب ءِ جاہ جوڑ بوتگ۔ ملک ءَ سیمنٹ ءِ ریٹیل نہاد ءَ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ کمی گندگ بیتگ۔ پاکستان بیورو برائے شماریات ءِ ردا 8 نومبر ءَ ہلاس بیوکیں ہفتگ ءَ ملک ءِ گوریچانی دمگاں سیمنٹ ءِ فی بوری ریٹیل نہاد 1196 کلدار ریکارڈ کنگ بیتگ، جبکہ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ کم ایں۔ ہمے وڑا برزی دمگ ءَ سیمنٹ فی بوری ریٹیل نہاد 1187 کلدار ریکارڈ۔